أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا للحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. الكليات الخمس. بۈگۈن ئەمدى بۇ يەردىكى تەسەۋۋۇرنىڭكى ئىككى قىسمى بولغانتى. تەسەۋۋۇر، مەسىلەن، ئۇنىڭ مەبادىسى بولىدۇ ۋە ئۇنىڭكى ماقاسىدلىرى بولىدۇ دەپ. ۋە تەستىق ھەم شۇنداق، ئۇنىڭكى مەبادى بولىدۇ ۋە ئۇنىڭ ماقاسىدلىرى بولىدۇ دەپ. تەسەۋۋۇرنىڭ مەبادىسى نېمە دېسە، ئۇ كۇللىياتۇل خەمسە دېگەنتى. ئۇنىڭ ماقاسىدلىرى دېسە قەۋلى شارىھ دېگەن. تەستىقنىڭكى ئۇنىڭ ئەمدى مەبادىلىرى قايسى دېسە، قازايا ۋە ئەھكامۇھا دېگەنتى-دە. ئۇنىڭ ماقاسىدلىرى دېسە، ماقاسىدلىرى ئەل قىياس دەپ مۇشۇنىڭ بىلەن مۇشۇ تۆت قىسىمغا يىغىنچاقلىغان. ئەمدى بۇ يەردە بەش كۈللى دەيدۇ. ئۇ بەش كۈللى جىنس، نەۋ، پەسل، ئەرز خاس ۋە ئەرز ئامدىن ئىبارەت. بەش كۈللى. والذاتي قد سبق بيان ما هو المراد منه. ھەم زاتىي دېگىنىمىز كۈللى زاتىي بولىدۇ دېگەندە، مەسىلەن، لەۋز مۇپرەت بولىدۇ ۋە مۇئەللەپ بولىدۇ. مۇپرەت بولغىنى كۈللى بولىدۇ، جۈزئىي بولىدۇ. كۈللى بولغىنى زاتىي بولىدۇ ۋە ئەرەزىي بولىدۇ. يۇقىرىدا ئۇنى بىر قاتار بايان قىلىپ ئۆتكەنتۇق. ئەرەزىي بولغىنى ئەرز ئام بولىدۇ، ئەرز خاس بولىدۇ. ئۇنىڭ ھەر بىرسى ئەرز مۇپارىق بولىدۇ ۋە ئەرز لازىم بولىدۇ دەپ ھەممىنى تارماق-تارماق، تۈركۈم-تۈركۈمگە بۆلگەن. ئەمما مۇشۇ يەردىكى كۈللىنىڭ زاتى بولغىنى قانداق دېسە، زاتىي. قد سبق بيان ما، قد سبق بيان ما هو المراد منه. ئۇ زاتىي دېگەن گەپتىن مەقسەت بولغان نەرسىنىڭ بايانى يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن دەيدۇ. ئۇ قايسىتى دېسە، ئۇنىڭكى، مەسىلەن، زاتىي دېگىنىمىز قايسى دېگەندە، هو الذي يدخل على حقيقة جزئياته دەپ يەنە بىر نەرسە ئۆتۈپ كەتكەن. ئۇنى زاتىي دەيمىز دەپ. وهو الذي يدخل في حقيقة جزئياته كالحيوان بالنسبة إلى الإنسان والفرس ئۇ بۇ دەپ. دېمەك، مۇشۇ ئۆزى شۇ. هو الذي يدخل في حقيقة جزئياته. مۇنۇ زاتىي. چوقۇم ئۆتۈپ كەتتى. ئۇ زاتىيدىن مەقسەت بولغان نەرسىنىڭ بايانى يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. ئەمما يەنە قايتا تەكرارلاپ ئولتۇرمايمىز. ۋە ئۇ زاتىي بولسا ئۈچ نەرسىنىڭ ئۆزىدىچۇ چەكلىنىدۇ. وهو ينحصر في ثلاثة أقسام، جنس ونوع وفصل. جىنسىن مۇنداق ئوقۇساقمۇ بولىدۇ. جىنسىن ۋە نەۋئىن ۋە فەسلىن دەپ مەجرۇر، يەنى جەرلەپ ئوقۇساقمۇ بولىدۇ. ئۇ ۋاقىتتا سالاسەتە ئەقسامىندىن بەدەل بولغان بولىدۇ. بەدەل بەئد تەرىقىدە بۇنداق بولغان بولىدۇ. ياكى جىنسۇن ۋە نەۋئۇن ۋە فەسلۇن دەپ مۇنداق ئوقۇساقمۇ بولىدۇ. ئۇ ۋاقىتچۇ مۇبتىدائى مەھزۇپنىڭ خەبىرى بولغان بولىدۇ-دە. ئەھەدۇھۇم، سانىھىم ۋە سالىسۇھۇم دېگەندەك. ياكى ئەل ئۇلا، ئەس-سانى ۋە سالىس دېگەندەك. ئۇنىڭ بىرىنچىسى جىنس، ئىككىنچىسى نەۋ، ئۈچىنچىسى فەسل دېگەندەك. ۋاقىتتا مۇبتىداسى مەھزۇپنىڭ خەبىرى بولغان بولىدۇ. جىنسۇن ۋە نەۋئۇن ۋە فەسلۇن بولغاندا. ئەگەر جىنسۇن ۋە نەۋئۇن ۋە فەسلۇن بولغانچۇ، ئەقسامدىن بەدەل بولغان بولىدۇ. ئۈچ چەكلىنىدۇ. جىنس ۋە نەۋ ۋە فەسلدا. ھەم بۇنى تۆۋەندە بايان قىلىمىز. لأنه، نېمە ئۈچۈن بۇ ئۈچ چەكلىنىدۇ؟ يا ئىككى بولۇپ قالمايدۇ، يا تۆت بولۇپ قالمايدۇ. نېمە دەپ ئۈچ چەكلىنىپ قېلىپ قالىدۇ دېسە، لأنه إما مقول في جواب ما هو بحسب الشركة فقط وهو الجنس. ئۇنىڭ ئەمدى بۇ ئۈچ چەكلىنىپ قېلىشى يا دېيىلگەن بولىدۇ ما ھۇۋانىڭ جاۋابىدا. نېمە ئۇ؟ ھە؟ مەسىلەن، الإنسان والفرس والبقر ما هم ياكى دېگەندەك. جىنسى ئۇنىڭ جاۋابى نېمە بولغان بولىدۇ؟ جاۋاب جىنسى بولغان بولىدۇ. هو الحيوان دېگەن بولىدۇ جاۋابى. يا دېيىلگەندۇر، ما ھۇۋانىڭ جاۋابىدا ئورتاقنىڭ ھېسابى بىلەن پەقەت. ئورتاق ھاسىل بولغان بولسا بولىدۇ. ئەگەر ئۇنىڭدا ئورتاقلىق بولمىغاندا، ئۇنى نېمە دېيىلمەيدۇ؟ ئۇنى جىنس دېيىلمەيدۇ. شەرىكەتنىڭكى ۋۇقۇئىنىڭ ھېسابى بىلەن، ئۇنىڭ ئورتاقلىق يۈز بەرگەنلىك ھېسابى بىلەن ما ھۇۋانىڭ جاۋابىدا كەلگەن بولىدۇ. ئۇنى نېمە دەپ ئاتايمىز؟ بۇ جىنس دەيمىز. يا ما ھۇۋانىڭ جاۋابى بولغان بولىدۇ، أو في جواب ما هو بحسب الشركة والخصوصية معا وهو النوع. ئۈچكە بۆلۈنۈشى، بىرى مۇشۇنداق ھېلىقى شىركەتنىڭ ھېسابى بىلەنلا بولىدۇ بەس. خۇسۇسىيەت دېگەن گەپ يوق. ئەمدى يا ئۇمۇ ما ھۇۋانىڭ جاۋابى بولىدۇ، شەرىكەت ۋە خۇسۇسىيەت ھېسابى بىلەن بىللە ئىككىسى. ئۇنىڭ ئۆزى نەۋ دەيدۇ. بۇنىڭ بىلەن بۇنىڭ پەرقى نېمە دېسە، جىنس بىلەن نەۋنىڭ پەرقى، جىنس شەرىكەت ھېسابى بىلەن بولىدۇ. ھەممىسى ھېلىقى ئومۇمىي ئورتاق ھېسابى بىلەن ما ھۇۋانىڭ جاۋابىغا چۈشكەن بولىدۇ. ئۇنى جىنس دەيمىز دەيدۇ. ئەگەر ئۇ ئورتاق ھېسابى بىلەن بوپتۇ ۋە خۇسۇسىيەت ھېسابى بىلەن بوپتۇ، ئۇنى نەۋ دەپ ئاتىلىدۇ دەيدۇ. قانداق دېسە، مەسىلەن، عمر، محمد، محمود، حمدي، طه، ما هم ياكى من هم دەپتۇق دېسەك، ئۇنىڭغا ئىنسان دېگەن جاۋاب كېلىدۇ. مانا مۇنداق ئورتاقلىق، بىر شېرىك بولغاندىمۇ ئىنسان دەپ جاۋاب بېرىلىدۇ. من محمد دەپتۇق. خۇسۇسىيەت ھېسابى بىلەن. ئۇنىڭغىمۇ ئورتاق، يەنىچۇ، ئۇنىڭغىمۇچۇ ئىنسان دېگەن جاۋاب چۈشىدۇ. ئىنسان نېمە ئىدى؟ نەۋ ئىدى. أو مقول في جواب أي شيء هو في ذاته وهو الفصل. ياكى دېيىلگۈچىدۇر، نېمە دېگەندە ئۇ زاتى، ما هو، أي شيء هو في ذاته جاۋاب دېيىلگۈچىدۇر. ئۇنىڭ زاتى ۋۇجۇدىدا، ئۇنىڭ ھەقىقىتىدە، زاتىدا نېمە بار؟ أي شيء هو في ذاته دېدۇق. دېسەك، مەسىلەن، ئۇنىڭ زاتىدا ناتىق دەپتۇق. ئۇ بولسا نېمە ئۇ؟ ئۇ بولسىمۇ، أي شيء هو في ذاته نىڭ جاۋاب دېيىلغان نەرسە ئۇ زاتى بولسا پەسىل دەپ ئاتىلىدۇ. ولذا قال إما مقول في جواب ما هو، أي في جواب السؤال بما هو. دېمەك، مۇشۇ بۇ كۇللىيات خەمسە مانا ئۈچ نەرسىچۇ چەكلىنىدۇ دەيدۇ. جىنس، نېمە، بەش نەرسىدە. بۇنىڭ جىنس ۋە نەۋ ۋە پەسىل. بۇنداق بولغان بولىدۇ. مۇشۇ جەھەتتىن دېدى نېمە دەپ مۇسەننىپ، إما مقول في جواب ما هو، أي في جواب السؤال بما هو. ياكى بۇ دېيىلگۈچىدۇر. بۇ زاتى دېيىلگۈچىدۇر. ما ھۇۋانىڭ جاۋاب دېيىلگۈچىدۇر. نېمە بار؟ نېمە ئۇ؟ ما هو الإنسان دېگەندە، ئۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ ھايۋان دېيىلىدۇ. مەسىلەن، ما هو الإنسان والفرس والبقر والغنم دەپ، مانا دېيىلگەن بولسا، شىركەت ھېسابى بىلەن، ئورتاقلىق ھېسابى بىلەن، ما ھۇۋا بىلەن بولغان سوئالنىڭكى جاۋابىدا دېيىلگەن نەرسە بولغان بولسا، ئۇنى خالىس ئورتاق ھېسابى بىلەن، أي لا الخصوصية أيضا. ئەمەس، خۇسۇسىيەت ھېسابى بىلەن ئەمەس. ئەگەر خۇسۇسىيەت مەسىلەن بولۇپ قاپ قالسا، شۇ ھايۋاننىڭ ئۆزى پەقەت جاۋاب بولمايدۇ. مەسىلەن، من هو زيد دەپتۇق. دېسەك، ئۇنىڭدا پەقەت ئىنسان دەپ جاۋاب چۈشكەن بولىدۇ. خۇسۇسىيەت ھېسابى بىلەن بولسا. ئەگەر خۇسۇسىيەت بىلەن بولماي، ئورتاقلىق، شىركەت ھېسابى بىلەن بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ جىنس بولغان بولىدۇ دەيدۇ. جىنس دەپ مۇشۇنى دەيمىز. أي مقول في جواب ما هو بحسب الشركة فقط. مۇشۇنى جىنس دەيدۇ. يعني كما أنه يكون مقولا في جواب السؤال بما هو الشركة، لم يكن مقولا في جوابه حال الخصوصية. يەنى قانداق چوقۇم ئۇ بولىدۇ دېيىلگەن بولىدۇ-دە، ما ھۇۋا بىلەن بولغان سوئالنىڭ جاۋابىدا، ياق، ئورتاق مەۋجۇت بولغان ھالەتتە، بىر شىركەت ھالىتىدە ئۇ يالغۇزلۇقلا ئىنسانلا بولماستىن، ئىنساندىن باشقا، باشقا نەۋئىلىرى بار. ئىنسان، پەرەس، غەنەم، ئۇ، بۇ دېگەندەك، بەقەر دېگەندەك. مۇشۇ شەرىكەت، مۇشۇ ئىنسانغا ھايۋانلىقتا، ھاياتلىقتا ئورتاقلاشقان، مۇشۇ ئورتاق مەۋجۇت بولغان ھالەتتە ماھۇۋا بىلەن بولغان سوئالنىڭ جاۋابى دېيىلگەن بولىدۇ. ئۇ ۋاقىتتا ئۇ نېمە دېيىلىدۇ؟ ئۇنى جىنس دەپ ئاتايمىز. ئۇ بولمايدۇ، ئۇنىڭ جاۋابىدىكى ئەمما خۇسۇسىي ھالەتتە بولۇپ قاپ قالسا دېيىلمەيدۇ. ئەگەر خۇسۇسىي ھالەتتە بولۇپ قاپ قالسا، ئۇ نەۋئى بولاتتى. يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، مەسىلەن، مەن ھۇۋە زەيدۇن دېگەندەك، مەن ھۇۋە ئەمرۇ دېگەندەك، ھەممىسى خۇسۇسىي. بۇنىڭدا نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىنسان دەپ. مەسىلەن، ئۇ زاتى قانداق؟ كالحيوان بالنسبة إلى الإنسان والفرس. ھايۋانغا ئوخشاش ئىنسان ۋە پەرەسكە نىسبەتەن. ما هو الإنسان والفرس دېسە، بۇنىڭ جاۋابى نېمە دەپ جاۋاب كېلىدۇ؟ ھايۋان دېگەن ئوخشاش. بۇ ھايۋان دېمەك، زاتى دېمەكچى. أي بالنسبة إلى الأفراد المختلفة الحقيقة. يەنى ئۇنىڭ ھەقىقىتى ئوخشاشمىغان ئەپرادلارغا نىسبەتەن. ھەقىقىتىكى، مەسىلەن، ئىنساننىڭ ھەقىقىتى، ئىنسان بىر تۈر، بىر نەۋئى، پەرەس بىر نەۋئى، بەغلى بىر نەۋئى، بەقەر بىر نەۋئى. بۇ ھەممىسى بىر ھەقىقەت. بۇ ھەقىقەتكە بىر-بىرسىگە مۇختەلىپ بولغان بىر ھەقىقەت. مەسىلەن، ئىنسان دېگەن ھەقىقەت، بەقەر دېگەن بىر ھەقىقەتكە بۇ ئوخشاشمايدۇ، مۇختەلىپ. بەقەر بەغلىگە ئوخشاشمايدۇ، بەغلى پەرەسكە ئوخشاشمايدۇ. مەسىلەن، مۇنداق ئوخشاشمىغان ھەقىقەتنىڭ ئەپرادلىرىغا نىسبەتەن بۇ نېمە دەپ، نېمە جاۋاب بولىدۇ؟ ھايۋان جاۋاب بولغان، ھايۋان جاۋاب بولۇپ چۈشىدۇ دەيدۇ. بۇ نېمە دەپ ئاتىلىدۇ دېگەندە، بۇ جىنسنى نېمە مىسال بولىدۇ دېگەندە، ھايۋان، ئوخشاش ھايۋان مىسال بولىدۇ. بۇنى جىنس دەيمىز دەيدۇ. فإنه إذا سئل بما هما عنهما كان الحيوان جوابا عنهما. چوقۇم قاچان سورالسا، ما ھۇۋا بىلەن سورالسا، نېمە بىلەن؟ ئۇ ئىككىسىدىن. قايسى ئىككىسى؟ ئىنسان ۋە پەرەستىن ما ھۇما بىلەن سورالسا، بولىدۇ جاۋاب ئۇ ئىككىسىدىن. ئاي، ئىنسان بىلەن پەرەستىنچۇ؟ ھايۋان جاۋاب بولىدۇ. فإنه إذا سئل بما هما عنهما كان الحيوان جوابا عنهما. قاچان سورالسا، ئۇ ئىككىسىدىن، ئاي، ئىنسان بىلەن پەرەستىن ما ھۇما بىلەن سورالسا، نېمە ئۇ ئىككىسى دېگەن مۇنداق بىر سوئال قويۇلسا، بولىدۇ جاۋاب ئۇ ئىككىسىدىن ھايۋان جاۋاب بولىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ لأن السؤال بما هما عن شيئين طلب لتمام الماهية المشتركة بينهما. چۈنكى ما ھۇۋا بىلەن بولغان سوراق ئىككى نەرسىدىن. ھازىر مەن ئىنسان بىلەن پەرەستىن سورالدى يا، ئىككى نەرسە بولدى، شەيئەيندىن بولدى مانا. چۈنكى شەيئەيندىن، ئىككى نەرسىدىن بولغان ما ھۇۋا بىلەن بولغان سوئال، ئىنسان ۋە پەرەستەك شەيئەيندىن بولدى، ئىككى نەرسىدىن بولغان، ئىككى نەرسىدىن سورىدۇق. ما ھۇۋا بىلەن سورىدۇق. مەسىلەن، الإنسان والفرس ما هما دېگەندەك. ئۇ تەلەپ قىلغانلىقتۇر. ئۇ ئىككى نەرسىنىڭ ئارىلىقتىكى ئورتاقلىقنىڭ ماھىيىتىنىڭ تامامىنى بايان قىلغانلىقتۇر. ئىككىنىڭ ئىنسان بىلەن ھايات، پەرەس ئارىلىقىدىكى ئورتاقلىق، ھاياتلىقتىن ئىبارەت، ھايۋانلىقتىن ئىبارەت. بۇ ھايۋانلىق، بۇ ئىككىسىنىڭ ئارىسى ئورتاق، يەنى ئورتاقنىڭ ماھىيىتىنى تەلەپ قىلغانلىقتۇر. وتمام الماهية المشتركة بينهما هو الحيوان فقط. ئەمدى بۇ ئىنسان بىلەن پەرەس ئارىلىقىدىكى ھايۋانلىقتىن ئىبارەت مۇشۇ ئورتاقلىقنىڭ ماھىيىتىنىڭ تامامى، ئۇ ماھىيەتنىڭ تامامى نېمەسى؟ ئۇ ھايۋاندۇر پەقەت. ئۇ ۋاقىتتا جاۋاب ھايۋانلا بولىدۇ پەقەت. ئەمما ناتىق كىرىپ قالمايدۇ دەيدۇ. فإذا أفرد كل واحد منهما في السؤال لم يصح أن يقع الحيوان جوابا عن كل واحد منهما. قاچان يالغۇز كەلتۈرۈلسە ئەمدى، ئۇ ئىنسان ۋە پەرەستىن بولغان، يۇقىرىدا ئىككىسى ئۆتكەنتى يا، ئىككىسى، مەسىلەن، ما ھۇما بىلەن سورالسا جاۋاب نېمە بولىدۇ دېسە، جاۋاب ھايۋان بولىدۇ پەقەت دېگەن. ئەمما ئىككىسىدىن بولغان، ئىنسان ۋە پەرەستىن بولغان ھەر بىرىنى يالغۇز كەلتۈرۈلۈپتۇ. فإذا أفرد كل واحد منهما في السؤال ما هو الفرس ياكى ما هو الإنسان دەپ ئىككىسىنىڭ بىرسىنى، ھەر بىرسىنىچۇ يالغۇز كەلتۈرۈلۈپتۇ. لم يصح أن يقع الحيوان جوابا عن كل واحد منهما. ئۇ ئىنسان بىلەن پەرەسنىچۇ، ئۇ ئىككىسىنىڭ ھەر بىرىدىن ھايۋاننىڭ ئۆزى جاۋاب چۈشۈش، ئۇ دۇرۇس بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ لأن السؤال بما هو عن شيء واحد طلب لتمام الماهية المختصة به. چۈنكى بىر نەرسىنىڭ ئۆزىدىن ما ھۇۋا بىلەن سوراش دېگەن گەپ تەلەپ قىلغانلىقتۇر. ئۇ بىر نەرسىگە خاس بولغان ماھىيەتنىڭ تامامىنى تەلەپ قىلغانلىقتۇر دەيدۇ. ئانىڭدا سوراق ئىككى نەرسىنىڭ ئارىسىدىن بولىدۇ. شەيئەيندىن بولدى. قانىڭدا، جىنسىدا. شەيئەيندىن ما ھۇۋا بىلەن بولدى سوراق. مانىڭدىچۇ شەيئى ۋاھىدتىن. قانىڭدىن يا ئىنساندىن يا پەرەستىن. ئىككى نەرسىنىڭ بىرسىدىن بولىدۇ، شەيئەن، شەيئىن ۋاھىد. بىر نەرسىنىڭ ئۆزىدىن ما ھۇۋا بىلەن بولغان سوئال تەلەپ قىلغانلىقتۇر. ئۇ شەيئى ۋاھىدقا، بىھىنىڭ زىمىرى ئا شەيئى ۋاھىدقا قايتىدۇ. ئا شەيئى ۋاھىدقا ئوڭچە بولغان نەرسىنىڭ ماھىيىتىنىڭ تامامىنى تەلەپ قىلغانلىقتۇر. وليس الحيوان كذلك. ئەمەس، بۇ ھايۋانچۇ، ئۇ ماھىيەتنىڭ تامامى ئەمەس. ئۇنىڭغا ئوخشاش ئەمەس. ماھىيەتكە خاس بولغان، ئۇ شەيئى ۋاھىدقا خاس بولغان ماھىيەتنىڭ تامامى ئەمەس ھايۋان. بەلكى ئۇ، بل هو جزء عن تمام ماهية كل منهما. بەلكىم ئۇ ئىككىسىدىن بولغان، ئىنسان ۋە پەرەستىن بولغان ھەر بىرىنىڭ ماھىيىتىنىڭ تامامىدىن بولغان بىر پارچە بۇ ھايۋان دېگەن. شۇنىڭ ئۈچۈن بىر شەيدىن سورالسا، سوئال شەيئى ۋاھىدتىن بولسا، بىر شەيدىن ما ھۇۋا بىلەن سورالسا، ما ھۇۋا بىلەن، شەيئى ۋاھىدتىن ما ھۇۋا بىلەن سورالسا، ئۇ ۋاقىتچۇ ھايۋاننىڭ ئۆزى جاۋاب بولمايدۇ. بەلكىم نېمە جاۋاب بولىدۇ؟ ھايۋان ناتىق جاۋاب بولىدۇ. چۈنكى ھايۋان ئۇ شەيئى ۋاھىدقىچۇ خاس بولغان ماھىيەتنىڭ تامامى ئەمەس، بەلكىم ئۇ ماھىيەتنىڭ تامامىنىڭ بىر پارچىسى. ئۇنداق بولغاچ، بۇ جاۋابنىڭ ماھىيەتنىڭ تامامىنىڭ بىر پارچىسى بولغاچ، نېمە؟ ھايۋان. بولىدۇ، فيكون الجواب في السؤال عن الإنسان وحده هو الحيوان الناطق. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ ما ھۇۋا بىلەن شەيئى ۋاھىدنىڭ، بىر نەرسىنىڭ ئۆزىدىن، يا ئىنساندىنلا پەقەت، يا پەرەستىنلا پەقەت، مەيداندا عن الإنسان وحده دېدۇق. ئاي، بىر نەرسىنىڭ ئۆزىدىن بولغان سوئالدىكى جاۋاب ھايۋان ناتىق بولغان بولىدۇ. چۈنكى بۇ ماھىيەتنىڭ تامامى. ۋە بولىدۇ جاۋاب، يەنە سوئالدىچۇ پەرەستىن. ئاي، پەرەس ئۆزى يالغۇز قالغان ۋاقىتتا. وعن الفرس وحده هو الحيوان الساحر. وعن الفرس وحده، عن الإنسان وحده غا ئەتپى. ۋە يەنە بولىدۇ جاۋاب، نېمىدىن؟ پەرەستىن، پەرەستىن، ئاي، پەرەس ئۆزى يالغۇز بولغان ھالەتتە. ئۇ جاۋاب نېمە بولىدۇ؟ ھايۋان ساھىل بولىدۇ، كىشنىگۈچى ھايۋان، يەنى ئات شۇغۇ. ما هو الفرس دېسە، ئۇنىڭ جاۋابى ھايۋان ساھىل بولغان بولىدۇ. لكونهما تمام ماهية كل واحد منهما. چۈنكى ئۇ ھايۋان ساھىل دېگەن بۇ ئىككى كەلىمىنىڭ، ھايۋانكى كىشنىگۈچى ھايۋان دېگەن مۇشۇ ئىككى كەلىمىنىڭ بولغانلىقىنىڭ جەھىتىدىن، ئۇ ئىككىسىدىن بولغان، قايسى ئىككىسى؟ ئاي، ئىنسان بىلەن پەرەستىن بولغان ھەر بىرسىنىڭكى. يەنى ئۇ پەرەسنىڭ ماھىيىتىنىڭ تامامى بولغاچقا. ئۇ ئىككى، لكونهما، ئۇ ئىككىسىنىڭ بولغانلىقىنىڭ جەھىتىدىن، قايسى ھايۋان ناتىقنىڭ، ئەگەر سوئال ئىنساندىن بولسا، ياكى ھايۋان ساھىلدىن، ھايۋان ساھىلدىن ئەگەر سوئال پەرەستىن بولغان بولسا، نېمە بولغان بولىدۇ؟ ئىككىسىنىڭ بولغانلىقىنىڭ جەھىتىدىن، ئۇ ئىككىسىنىڭ بولغان ھەر بىرسىنىڭ ماھىيىتىنىڭ تامام بولغاچقا، بۇ يەردە ئەگەر سوئال ئىنساندىن بولسا، ھايۋان ناتىق بولىدۇ، سوئال پەرەستىن بولغان بولسا، ھايۋان ساھىل بولغان بولىدۇ. وهو أي ذلك المقول. ئاي دېيىلىشى نېمە ئۈچۈن دېسە، وهو، ئاي دېيىلگەن نەرسە، ما ھۇۋانىڭ جاۋابى دېيىلگەن نەرسە، ئۇ قدم الجنس، قدمه على النوع، لأنه جزء النوع، والجزء مقدم على الكل. جىنس مۇقەددەم قىلدى مۇسەننىپ بۇ جىنسنى نەۋئىگە. چۈنكى ئۇ جىنس دېگەننى نەۋئىنىڭ بىر پارچىسى. جىنس دېگەن ماھىيەتنىڭ تامامىنىڭ بىر پارچىسى. يۇقىرىدا دەپ كەتتۇق. جىنس ماھىيەتنىڭ تامامىنىڭ بىر پارچىسى. ئەمما نەۋ بولسا ماھىيەتنىڭ تامامى. ماھىيەتنىڭ تامامى. ئۇنداق بولغاندىكىن، تەبىئىيكى، ئۇ پارچە پۈتۈنگە قارىغاندا پارچە زادى. ئاز ئۇ. شۇ ۋەجىدىن بۇ يەردە جىنسنى نەۋگە ئىلگىرى قىلدى دەيدۇ. والجزء مقدم على الكل. جۈز مۇقەددەم كۇلغا. شۇ ۋەجىدىن بۇ يەردە جىنسنىچۇ نەۋگە ئىلگىرى سۈردى دەيدۇ. ويرسم الجنس. ئەمما يەردە يۇرسەم. رەسىم تەرىپ قىلىنىدۇ جىنسنى. تەرىپ، مەسىلەن، تەرىپ بىر نەچچە خىل بولدى. تەرىپ بىل ھەد دېيىلىدۇ. مەسىلەن، ھەد تام، ھەد ناقىس، رەسىم تام، رەسىم ناقىس دېگەندەك. ئۇنى تۆۋەندە بايان قىلىنىدۇ، ئىنشاللا. بۇ يەردە ئەمدى شۇنداق تەرىپنى تەرىپ بىر رەسىم قىلىنىدۇ. تەرىپ بىر رەسىم، مەسىلەن، ئۇ جىنس غەرىب يا پەسلى غەرىبتىن يىراق بولۇپ قالغان بولسا، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ خىل تەرىپ، تەرىپ بىر رەسىم بولغان بولىدۇ. يەنى بىر رەسىم ھەقىقەتەن تەرىپ قىلغانلىق ئەمەس، بىراز ھېلىقى يۈزەكى، تاشقى، سىياقى، پوستى تەرىپىنى مۇنداق تونۇشتۇرغانلىق بولىدۇ. چۈنكى ئۇنىڭدىن باشقا يەنە بىر ئەجزا ئەگەر تېپىلىپ قېلىپ قالسا، ئانىمۇ ئۆز قوينىغا ئېلىپ كەتسۇن ئۈچۈن، تەرىپنىڭ قاتارىغا كىرىپ كەتسۇن ئۈچۈن رەسىم بىلەن تەرىپ قىلىنىدۇ. ئەگەر تەرىپ، تەرىپ بىل ھەد بوپتۇ. يەنى مەسىلەن، جىنس غەرىب، ياكى پەسلى غەرىبتىن بولۇپ قېلىپ قالسا، ئۇ ۋاقىتتا ئۇ مۇئەررەپنىڭ ئىچىگە، مۇئەررەپنىڭ ئەپرادىنىڭ باشقىسى ھېچبىر كىرەلمەيدۇ. شۇ ۋەجىدىن بۇ يەردە بىر تاسامۇھنىڭ جەھىتىدىن باشقا بىر جىنسى ئۇ بۇ تېپىلىپ قېلىپ قالسا، ئىچىگە كىرسۇن ئۈچۈن بىر ئېھتىماللىقنى قالدۇرۇپ، بۇ يەردە ھەد بىلەن تەرىپ قىلىشنىڭ ئورنىغا رەسىم بىلەن تەرىپ قىلىشمۇ بار. ويرسم الجنس، جىنسنى رەسىم تەرىپ قىلىنىدۇ. ويحد دېمەكتە، ما يۇرسەم دېگەنچۇ، يۇھەددۇ ياكى يۇئەررەپۇ دېمەك. ئەمما ئۇ يۇھەددۇ دېگەن بىراز ھېلىقى دېگەندەك، جىنس غەرىب ۋە پەسلى غەرىبتىن بولسا، ئۇنى يۇھەددۇ دەپ ئىبارەت كەلتۈرۈلىدۇ. ئەمما يەردە يۇرسەمۇ دېيىشى بىراز يەنە ھېلىقى پەسلى، نېمە، پەسلى بەئىد ۋە جىنس بەئىد مانىدىن تەركىب تېپىپتۇ. مەسىلەن، بىر تەرىپ، بىر مۇئەررىپ. ئانداق جىنس بەئىد ياكى پەسلى بەئىدتىن يا پەسلى بىر خاسسىدىن مانداق تەرىپ قىلىپ قېلىپ قالسا، ئۇ ۋاقىتتا ئۇ رەسىم تەرىپ بولغان بولىدۇ. رەسىم قىلىنىدۇ جىنسىنى. يەنى رەسىم تەرىپ قىلىنىدۇ دېمەكچىدە. نېمە دەپ؟ بأنه كلي مقول على كثيرين مختلفين بالحقائق في جواب ما هو. ئۇ جىنس دېگەن نېمە بولسا، جىنس دېگەن شۇ سۈرەتلەنكى ئۇ جىنس دېگەن ئۇ بىر كۈللىي، جىق نەرسىگە قارىتىلغان نەرسە. ئۇ دېيىلگۈچىدۇر كۆپ نەرسىگىكى ھەقىقىتى ئوخشاشمايدىغان. مەسىلەن، ئىنسان دېسەك، ئىنساننىڭ ھەقىقىي ھەممىسى بىر، ھايۋان ناتىق. مەيلى قايسى رەڭدە، قايسى تىلدا، قايسى ئېتىقاد دىندا، قايسى قىتئەدە ياشىسۇن، بەرىبىر ئۇنىڭكى، ئۇنىڭدا ھاياتلىق دېگەن نەرسە بار، ئۇ نۇتق دېگەن نەرسە بار. ھايات ۋە نۇتقىدا پۈتۈن ئىنسانلار، ھازىر 8 مىليارد نەچچە يۈز ئىنساننىڭ ھەممىسىچۇ بۇ ھاياتلىق بىلەن نۇتقىدا ئورتاق. مەسىلەن، ئەگەر ئىنسان بولغان بولسا، ئۇ ھەقىقىتى مۇتتەپىق بولغان بولاتتى. ئەگەر ئۇنداق بولماي، مانىدا كۆپ نەرسىلەردىكى ھەقىقىتى مۇختەلىپ بولغان. مەسىلەن، ئىنسان دېدۇق، ئۇنىڭ بىر ھەقىقىتى بار، ھايۋان ناتىق. پەرەس دېدۇق، ھايۋان سائىل، بەقەر دېدۇق، ھايۋان باقىر، كەلب دېدۇق، ھايۋان نابىھ دېگەندەك، مەسىلەن. ھەممىسىنىڭكى ھەقىقىتى بىر-بىرسىگە ئوخشاشمايدۇ. مانا كۆپ ھەقىقىتى ئوخشاشمايدىغان نەرسىگە دېيىلگەن بولسىچۇ، ئۇ رەسىم بولغان بولىدۇ. تەرىپ بىر رەسىم بولغان بولىدۇ. جىنسنىڭ تەرىپى مۇشۇ دەيدۇ. ئۇ كۆپ نەرسىگە دېيىلىدۇ. ھەقىقەت بىر-بىرسىگە پەقەت ئوخشاشمايدىغان، ئەمما ماھۇۋەنىڭ جاۋابىدا دەيدۇ. تامام، مۇنداق بولمىسا ئۇ مۇسەننىپنىڭكى بِأَنَّهُ كُلِّيٌّ دېگەن گېپى قانداق دېسە، قَوْلُهُ كُلِّيٌّ. ئۇ مۇسەننىپنىڭ كۇللىيۇن دېگەن سۆزى بۇ جىنسىدۇر. قَوْلُهُ كُلِّيٌّ جِنْسٌ لِلْجِنْسِ شَامِلٌ لِسَائِرِ الْكُلِّيَاتِ. ئۇ مۇسەننىپنىڭ كۇللىيۇن دېگەن سۆزى تەرىپاتتىكى. بِأَنَّهُ كُلِّيٌّ مَقُولٌ عَلَى كَثِيرِينَ مُخْتَلِفِينَ بِالْحَقَائِقِ فِي جَوَابِ مَا هُوَ دېگەن تەرىپاتتا جىنسنىڭ تەرىپى مۇشۇ بولدى. بۇ يەردە كۇللىيۇن دېگەنتى يا. ئەمما مۇسەننىپنىڭ كۇللىيۇن دېگەن بۇ سۆزى جىنس دەيدۇ. ھەرقانداق بىر تەرىپ نېمىدىن تەركىب تاپىدۇ؟ ھەرقانداق تەرىپ، تەرىپ بىر مۇئەررىپ ياكى تەرىپ، قايسى بولسا مەيلى، بۇ بىر جىنس ۋە پەسىلدىن تەركىب تاپىدۇ. جىنسى ھەممىنى ئۆز قوينىغا ئالىدۇ. پۈتۈن يىراق-يىراق ئەتراپتىكى پۈتۈن ئەپرادلارنى ئۆز قوينىغا ئالىدۇ. پەسىل بېرىپ، كېرەكسىز بولمىغان، كېرەكسىز بولغان، ھاجەتتىن سىرت بولغان، ئۇنىڭ شەرت چۈشمىگەن ھەممىنى ئايرىپ چىقىرىۋاتىدۇ. دېمەك، ھەرقانداق تەرىپ بۇ جىنس ۋە پەسىلدىن تەركىب تاپىدۇ. بۇ يەردىكى كۇللىيۇن دېگەن سۆز بۇ جىنسى دەيدۇ. كۇللىيۇن دېگەن بۇ جىنس. نېمە ئۈچۈن جىنس دېسە، بۇ جىنس ئۈچۈن. بۇ يەردە ئەسلى جىنسنىڭ تەرىپى ئىدى. جىنسنى رەسمىي تەرىپ قىلغانتى. بۇ جىنس ئۈچۈن بولغان بۇ جىنس بۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ شامىلۇن لىسائىرىل كۇللىيات. بۇ كۇللىيىنىڭكى باشقا ۋە باشقا كۇللىيەنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە كىرىپ دەيدۇ. قايسى؟ كۇللىيۇن دېگەن گەپ. چۈنكى بۇ جىنس بولغاچقا. بۇ جىنسنىڭ تەرىپى ئۈچۈن كەلتۈرگەن بىر جىنسى بۇ كۇللىيۇن دېگەن سۆز. جىنس بولغاندىن كېيىن بۇ باشقا كۇللىيەنىڭمۇ تەرىپىنى ئۆز ئىچىگە كەتتى. مەسىلەن، مەيلى نەۋ بولسۇن، مەيلى پەسىل بولسۇن، كۆپ نەرسىگە دېيىلدى دېگەندىكىن. ئەمدى ما يەردە چىقىپ كېتىدىغانلار بار ئۇنىڭ قاتارىدىن. پەقەت قالغانلىرىنى چىقىرىۋېتىپ، نەۋ، پەسىل، ئەرز، خاس، ئەرزام چىقىرىۋېتىپ، پەقەت جىنس كېرەك بولغان جىنس شۇنى ئەپ قالىدىغانلىرى بار. ئەمما بۇ مەقۇلۇن ئەلا كەسىرىنە مۇختەلىپىنە بىل ھەقائىق فى جاۋاب ما ھۇۋا دېگەن قايسى پەسىل بولغان بولىدۇ، قايسى قانچە چىقىرىۋەتتى، تۆۋەندە كۆرىمىز. كۇللىيۇن دېگەن گەپ پۈتۈن كۆپكە دېيىلىدىغان نەرسىنى ھەممىنى ئۆز ئىچىگە ئالدى ۋە تۆۋەندىكىلەرچۇ ۋە باشقىسىنى بىر نەرسىنى چىقىرىۋەتتى. مەسىلەن، مۇختەلىپىنە بىل ھەقائىق دېگەن گەپ، ئۇ نېمىنى چىقىرىۋاتىدۇ؟ نەۋنى چىقىرىۋاتىدۇ، ئەرز خاسنى چىقىرىۋاتىدۇ. فى جاۋاب ما ھۇۋا دېگەن ئەرزامنى چىقىرىۋاتىدۇ. چۈنكى ئۇ جاۋاب چۈشمەيدۇ. يەنە بىر فى جاۋاب ما ھۇۋا دېگەن پەسىلنى چىقىرىۋاتىدۇ. پەسىل دېگەننى ئەييۇ شەيئىن ھۇۋا فى زاتىھى جاۋابى كېلىدۇ. ئۇ ۋاقىت پەقەت نېمە قىلىدۇ؟ جىنس قاپ قالغان بولىدۇ. دېمەك، مۇشۇ كۇللىيۇن دېگەن جىنس تەرىپى، بۇ جىنسنىڭكى بىر جىنس بولغان بولدى. مۇشۇ تەرىپ، جىنسنىڭ تەرىپى ئۈچۈن بولغان، مۇشۇ تەرىپاتنىڭ جىنسى بولغان بولدى. كۇللىيۇن. ئۇنىڭ ئاستىغا كەلگەن مەقۇلۇن ئەلا كەسىرىن مۇختەلىپىنە بىل ھەقائىق فى جاۋاب ما ھۇۋا دېگەن پەسىلنىڭ ئورنىغا كەلگەن تەرىپ بولدى. ئەمدى ئۇ مۇسەننىپنىڭ مەقۇلۇن دېگەن سۆزچۇ دەيدۇ. مەقۇل. تەرىپات كۇللىيۇن دېگەن گەپنى بىز جىنس دەپسىز. پۈتۈن تەرىپاتلارنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئېلىپتۇ. مەقۇلۇن دېگەن گەپ نېمە ئۈچۈن؟ بۇنىڭ رولى نېمە؟ بۇنىڭ ئورنى نېمە؟ بۇ نېمە ئۈچۈن كەلتۈردى دەيدۇ. دېسە، إنما ذكر ليتعلق به قوله على كثيرين. بۇ مەقۇلۇن دېگەن گەپ، بۇ مۇسەننىپنىڭ ئۇ سۆزى چوقۇم إنما ذكر، چوقۇم تىلغا ئېلىندى، زىكىر قىلىندى، بايان قىلىندى. بۇ مەقۇلۇن دېگەن گەپنى تايىنكى تەئەللۇق بولغاي بۇنىڭغا ئۇ مۇسەننىپنىڭ ئەلا كەسىرىنە دېگەن. كۇللىيۇن مەقۇلۇن ئەلا كەسىرىنە دېگەن مۇشۇ ئەلا ھەرپ جەر، كەسىرىنە مەجرۇر، مەجرۇر. جار مەجرۇردا، جار مەجرۇرنى بىر يەرگە تەئەللۇق قىلىش لازىم-دە. ئەلا كەسىرىن جار مەجرۇر مەقۇلۇنغا مۇتەئەللىق دەپ. بۇنى تىلغا ئېلىشى، مەقۇلۇننى تىلغا ئېلىشى تايىنكى مۇتەئەللىق بولغاي. مۇشۇ مەقۇلۇن ئۈچۈن ئۇ مۇسەننىپنىڭ ئەلا كەسىرىنە دېگەن جار مەجرۇر، مۇشۇ ئەلا ۋە كەسىرىن دېگەن جار مەجرۇر، مۇسەننىپنىڭ ئەلا كەسىرىن دېگەن قەۋلى ئۇنىڭغا مۇتەئەللىق بولسۇن ئۈچۈن قانداق قىلىندى؟ مەقۇلۇننى تىلغا ئېلىندى. بىئەننەھۇ كۇللىيۇن مەقۇلۇن دەپ دەيدۇ تەرىپاتتا. خوش، ئۇغۇ شۇنداق بوپتۇ، ماقۇل، مەقۇلۇندىن قۇتۇلۇۋالدىڭىز. ئەمدى ئەلا كەسىرىنە دېگىنىچۇ، بۇنى نېمە دەپ تىلغا ئالدى؟ بۇنىڭ پايدىسى نېمە؟ بۇ قانداق نەرسىنى شالاپ، پەسىللەپ، كېرەكسىزنى چىقىرىۋاتىدۇ؟ بۇنىڭ رولى قانچىلىك دېسە، وقوله على كثيرين، ئۇ مۇسەننىپنىڭ ئەلا كەسىرىنە دېگەن تەرىپاتتىكى بۇ ئىككى كەلىمە، بۇ ئەلا كەسىرىن جار مەجرۇر بولغان بۇ كەلىمە، ئۇ مۇسەننىپنىڭ ئەلا كەسىرىن دېگەن سۆزى إنما ذكر ليوصف بقوله مختلفين بالحقائق. چوقۇم تىلغا ئېلىندى بۇ ئەلا كەسىرىنە دېگەن سۆزنى تايىنكى سۈپەتلەنگەي نېمىنى؟ ئۇ ئەلا كەسىرىنەنى ئۇ مۇسەننىپنىڭ مۇختەلىپىنە بىل ھەقائىقى دېگەن سۆز بىلەن سۈپەتلەنگەي ئۈچۈن دەيدۇ. كەسىرىنە مەۋسۇپ، مۇختەلىپىنە سۈپەت دەپ، مەۋسۇپ سۈپەت بولسۇن ئۈچۈن بۇنداق بۇنى تىلغا ئېلىندى. ئەلا كەسىرىننى دەيدۇ. چوقۇم على كثير دېگەن سۆزى چوقۇم كەلگەندە ئۇنىڭ بىلەن سۈپەتلەنگەن، ئۇنىڭ بىلەن مختلفين بالحقائق دېگەن سۆزلەرچۇ سۈپەتلەنگەن ئۈچۈن دەيدۇ. على كثير نىڭ كەينىدە كەلگەن مختلفين. مختلفين دېگەن مۇشۇ كثير نىڭ كەينىدە كەلگەن مۇشۇنىڭ ئۈچۈن مەۋسۇپ بولسۇن، مختلفين سۈپەت بولسۇن ئۈچۈن بۇ يەردە كثيرين نى كەلتۈردى دەيدۇ. ئەمدى ئۇ مۇسەننىپنىڭكى وبقوله مختلفين بالحقائق دېگەن سۆز بىلەن، وبقوله مختلفين بالحقائق خرج النوع وخاصته والفصل قريب دەيدۇ. ئۇ مۇسەننىپنىڭ مختلفين بالحقائق دېگەن تەرىپاتتىكى ئەمدى. مختلفين بالحقائق في جواب ما هو دېگەن تەرىپاتتا. دېسە، بۇ جىنسنىڭ تەرىپىدە. بۇ مختلفين بالحقائق دېگەن سۆز بىلەن چىقىپ كەتتى نەۋ. نېمە ئۈچۈن دېسەم، نەۋنىڭ تەرىپى ئۇمۇ كۈللىي، ئۇمۇ دېيىلدى كۆپ نەرسىگىكى، ھەقىقەتەن مۇتتەپىق بولغان نەرسىگە. پەس قىزىرىق چۈشۈپ بەرسە. ھە. ھە، بۇ يەردە مختلفين بالحقائق دېيىش سەۋەب ئۇنىڭ بىلەن چىقىپ كەتتى، نەۋ چىقىپ كەتتى. چۈنكى نەۋ دېگەنچۇ ھەقىقەتەن مۇتتەپىقىن بولغان نەرسىگە. كالكلي مەقبۇلۇن ئەلا كەسىرىنە مۇتتەپىقىنە بىل ھەقائىقى. مانا ئۆزى نېمە؟ نەۋئى. ئەمما ئۇ مۇختەلىپىنە بىل ھەقائىقى دېگەنلىكنىڭ ئۆزى، مۇختەلىپىنە بىل ھەقائىق دېگەن گەپنىڭ ئۆزى، ھە، بۇ جىنسىيكەن دېگەن گەپ چىقتى. ئۇنىڭدىن بۇ مۇختەلىپىنە بىل ھەقائىقنىڭچۇ نەۋئى چىقىپ كەتتى. نەۋئىنىڭ خاسلىرى چىقىپ كەتتى. داھىك دېگەندىكى ئوخشاش ۋە باشقىلىرى. ۋە پەسىل قەرىب چىقىپ كەتتى. پەسىل قەرىب ناتىققا ئوخشاش، مەسىلەن، ئۇ نېمە بولاتتى؟ ئۇمۇ في جواب أي شيء هو في ذاته نىڭ جاۋابى كېلەتتى دەيدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين. مۇشۇ يەردە توختاپ تۇرايلى.